بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، إن شاء الله كوني برنوتا كينيا كتاب توحيداتي. كناف كتاب توحيد الراء بقنا أهرتمي في جهة الرجر. باب التسمي بقاضي القضاة ونحوه. فامني كون باب النهي عن التسمي جج بابا أركوتي أفيا مرة بقاضي القضاة، قاضي القضاة جنمي أفوا مرة بابا أركوتي murteewwanii jechu murteessaa murteewwanii jedhanii of waamuu wanaxwihim waan kana fakkaatullee mootii moototaa mootii mootowwanii jedhanii of waamuun baaba dhorkaa ta'uutii jechu. في الصحيح صحيح كيست كان جرو عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم أبي هريرة من أبي ربي قال نجد نبي ربي إن أخنع الاسم الرجب من مقادا عند الله رب برت رجل قربا تسمى كم مقافة كان أفوام ملك الأملاك موتي موتواني جدي كان أفوام لا ملك إلا الله لا مالك موتين هنتاني إلا الله ربي ملي هنجر مالك موتي موتوتا موتي موتوتا إلا الله ربي ملي هنتو. قال سفيان نجد مثل شاهن شاهن أكجتشو شاهن شاهن جتشوني لغة فرنسايتيني موتي موتوتا جتشم. وفي رواية الرواية براكيستي أغيظ رجل رجب من قربا على الله ربي برد يوم القيامة قيا قياما وأخبثه الرفقة قربا أغرض كان جتشو. وفي رواية الرواية براكيستي أغيظ رجل الرجب ما قرباتي على الله ربي الرد يوقع على الله عند الله ربي برد جتشما يوم القيامة ويا قيامة وأخبثه الرفقة الرأجا قرباتي أين ملك الأملاك جري كان فوامسا. قوله أخنع جتشون يعني اتفق أو ضع الرقد الرجبما قربا جتشوتي فرئ جتشو. باب احترام أسماء الله تعالى بامنكم باب كبجوتي مقور ربي ألتئي وتغيير الاسم أكسما مقا ججيرو لأجل ذلك مقا ربي كبجو سنف. عن أبي شريح الرا حديث نقبا فمي أنه أبي شريح كان نتئ يكن كان واممو أبا الحكم جدامي كواممو تئ. قال له النبي صلى الله عليه وسلم نبي ربي ما جري إن الله رب هو الحكم اسمته مرتيسا ربين اسمته مرتيسا ملي أبا مرتيسا جتشون ربي في. وإليه الحكم مرتين اللي قوم ربي. فقال نجد شريهنسن أبي شريح جنكم إن قومي بر أمنك إذا اختلفوا وقا واللبن في شيء وأنت كيف أتوني نتلفا فحكمت بينهم يدو ثاني مرتين فرضي نجالة كلا الفريقين قريل لمانون مجالة. قال نجد ما أحسن هذا ما توكنا تولتي جد رسول ربي له. فما لك مالو متكنا بريدا قل نما مرتي قولان نمني هندي حواسني جالتو مالو متكنا تولتي. فما لك ميمالتو سيجر من الولد المرة. قلت ننجد أجد شريح ومسلم شريح في مسلم وعبد الله قال رسول الله نجد فمن أكبرهم إر قدان ثانيين. قلت ننجد شريح قال نجد فأنت أبو شريح أتي أبو شريح. رواه أبو داود وغيره. أبا داود في نما براتو قباسي جج. مقا مقان كوني أسكيستي كان نوركامي كوني حرام إنا وصنتاني جبما ججو. جبما ججو. مالف جناني abbaa murtee yoo jedhe abul hakam yoo jedhes murtee akka rabbii namni murteessuu danda'u silaa hin jiru. Murtee akka rabbiidhaa namni murteessuu danda'u tokko hin jiru. Murteen ilma namaas abbaa murtii waliigalaa abbaa murtii maal jedhamutti hin jiru. Laakiin yoo jedhames haraaminaa osoo hin taane jibbamaadha. Nahyii tanziihaa jedhan. Nahyii irrumaa fagaatuuti irrumaa baqachiisuuti malee haraaminaa miti yoo moggaafatan ittiin dila'anuu miti jechuudha. Maaliif murteen ilma namaatiif kan rabbii silaahu walitti hin dhufu jechuudha. Kan namaas kanuma hanga isaa irratti kan rabbii suma guddinuma isaatiin malle sana murteensaa jechuudha. Kanaafuu maqaa yeroo moggaafatanu yoo immoo irraa jijjiirane maqaa akkasii yoo kan argamee sirra jiraate immoo kabaja maqaa rabbiitiif jijjiiruun baay'ee kabajamaadha, bareedaadha, jaallatamaadha jechuudha. Ilmoos yeroo moggaafatan maalitti moggaafatamuun bareeda? Ilmoorraa isa hangafaa dubartis ta'uu dhiiras ta'uu kanuma hangafaatiin moggaafachuutu bareeda. Laakiin kan walakkaas kan boodaas yoo moggaafattes dubartiidhaan dhiiraan yoo moggaafattes homaa tokko rakkoo hin qabu jechuudha. Irra jaallatamaan garuu sunnaan rasuulaatiin alayhi salaatu wassalaam wal qaxxamuudhaaf suma guddaadhaan moggaafachuutu bareedaadha jechuudha. هذا وصلى اللهم وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين. لكن قا ilmoo murteeffachuuni ilmoo gaafa argatanii gaafa qabaatanii jechuudha kan ilmoodha jechuudha.